علامہ عبداللہ بن اسعد یافعی یمنی شافعی رحمۃ اللہ علیہ، آپ نقل کریندن، بارگاہ نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر حاضر خدمت ہاسے۔ ہک نابینا شخص حاضر تھئے تے اٹھی کے آ ڳئے، اے نبی دے صحابیو، تہاݙے وچوں کیڑھا ہے جیڑھا بندہ نبی دے ناں تے میکوں لنگر کھواوے؟ توجہ ہے؟ جنہاں اے تفسیر قرطبی لکھی ہے نا، انہاں دی ہک کتاب ہے التذکرہ فی احوال الموتیٰ و امور المغفرہ، ݙو جلدیں وچ ہے۔ او لکھیندن التذکرہ دے اندر کہ قیامت آلی وار ہک بندے دے نامہ اعمال کھلسن تے گناہ تے نیکیاں برابر تھیسن۔ اللہ فرمیسی، محشر دے میدان اچ کہیں کولوں ہک نیکی گھن آ، چلو تیݙیاں نیکیاں ڈھیر تھی ویسن، تیکوں جنت اچ داخل کریندے ہیں۔ او بندہ گھر والی کولوں وی ویسی، او آکھسی کوئے نہ، رشتہ داریں کولوں وی ویسی، او آکھسن کائے نہ، اولاد کولوں وی ویسی، او آکھسن کائے نہ۔ ہک ایویں اچی جاہ تے کھڑ کے آکھسی، اے محشر دے میدان دے لوگو، ہک نیکی دی لوڑ اے، منگدا نبی دے ناں تے ہاں۔ توجہ ہے؟ یار، اساں تاں سوہݨے سچے کھرے عقیدے والے لوگ ہیں نا۔ ساݙا تے عقیدہ تے نظریہ ہے، ساکوں ہر شے ملی نبی دے ناں دے صدقے۔ او بندہ ہی کیڑھا بندہ ہے کہ جیڑھا ڳالھ نبی دی شان دی کرے، نبی دی شوکت دی کرے، تول تول کے تے کٹ وٹ کر کے، اے ہئی، اے کائنا ہئی، اے ہئی، اے کائنا ہئی۔ کہیں ویلے علوم مصطفیٰ تے حملہ، کہیں ویلے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے والدین دے ایمان تے حملہ، اور کہیں ویلے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سماعت تے حملہ۔ اساں ایسے لوگاں کولوں بری ہیں، اساں تاں اکھیں نوٹ کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہر شان کوں منݨ والے لوگ ہیں۔ علامہ فیض احمد اویس صاحب رحمۃ اللہ علیہ شرح لکھی ہے ہدایت بخشش شریف دی، اٹھ جلدیں اچ۔ میں رات پڑھی ہے، ہک پاسے میں چلو ڳالھ پڑھی ہے، میں کہ چس تہاکوں چوا چھوڑاں۔ جیڑھا قصیدہ معراجیہ آپ لکھے نا، اوندے وچ لکھیندن، آہدن کہ سرکار جیلے معراج شریف توں واپس تشریف لے آئے تے سرکار حضرت بلال پاک کول پچھا، کیڑھا عمل کریندیں؟ میں جنت اچ ٹردا ودا ہامی، میݙے اڳوں تیݙے چلݨ دیاں آوازاں۔ توجہ ہے؟ اے جملہ مسلم شریف اچ ہی کھڑے تھیا کہ نبی سئیں شب معراج پچھے، جبریل، اے ساݙے اڳوں جیڑھا چلدا ودے، اے آواز کیندی ہے؟ فرمایا، حضرت بلال دی آواز ہے۔ توجہ ہے؟ اڄ ہک ٻئی توں گزارش کراں، مقتدر علماء کرام ٻیٹھن تے اے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ توں منسوب کیتا ویندے کہ حضرت بلال دا رنگ کالا ہا۔ اے قسم ہے، کہیں کتاب وچ کائنی۔ واہ واہ۔ اہل سنت دی کہیں مستند اتھینٹک کتاب وچ کوئی نہیں ہے کہ حضرت بلال دا رنگ کالا ہو۔ اور صحیح فرمائے، میݙے اڳوں چلݨ دی آواز ہے، کون ہے؟ بلال۔ اچھا، توجہ۔ اے گفتگو تاں علماء کولوں سݨی ودے وے، خطابات سݨی ودے وے کہ سرکار جس ویلے شب معراج تشریف لے ڳئے، وقت رک ڳیا، حتیٰ کہ جیڑھی او کنڈی ہلدی کھڑی ہئی، او کھڑ ڳئی ہے، ول ہلی ہے، بستر دی حرارت اوویں موجود ہے۔ کائنات دے عالم دا سارا نظام اتھائیں رک ڳیا ہا۔ اوندی علت وی میݙا امام پیش کریندے کہ جان ہے وہ جہان کی۔ سبحان اللہ۔ توجہ فرماؤ، وقت رک ڳئے، گھڑیاں، منٹ، سیکنڈ، معاملات تاں سارے رک ڳئے۔ اچھا، کائنات دے عالم دا سارا نظام تاں رک ڳیا ہا۔ اے بلال کلھے ٹریا ہا تے چلݨ دی آواز جنت اچ آئی۔ کیا بات ہے۔ ٻیٹھے کہندے ہو یار۔ بھئی جیڑھا ستا پئے، ستا پئے، اٹھیا پئے، اٹھیا پئے، جیڑھا کہیں معاملے اچ اتھائیں، کائنات دے عالم دا نظام تاں ڳئے رک۔ تے سرکار فرمائے، اے آواز کیندی ہے؟ فرمایا، بلال، اوندے چلݨ دی آواز ہے۔ نظام تاں رک ڳیا ہا تے بلال ٹریا کلھے ہا تے آواز آئی کلھے ہئی۔ توجہ ہے؟ ایں مسئلے تے قلم چلائے علامہ ابن جوزی رحمۃ اللہ علیہ۔ توجہ، داد ہر بندے دی آوے۔ آہدے جیڑھی سرکار شب معراج حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دے قدمیں آلی آواز سݨی ہے، ہے، اے شب معراج دی نہیں، بلکہ ایکوں معمول کیتا ویسی، تاں ہکی ڳالھ تے معمول کیتا ویسی کہ قیامت والے ݙینہوار جیلے سرکار اپݨی براق تے سوار ہوسن اور حضرت بلال مہار پکڑ کے سرکار دے اڳوں اڳوں چلدا ویندا ہوسی نا، اے جیڑھی جنت اچ آواز سرکار سݨی ہے، اے بروز محشر والی آواز ہے۔ کیا خیال ہے؟ جیڑھا نبی قیامت دے بعد والی آواز سݨ سڳدے۔ واہ واہ۔ اچھے کہیں نہیں رہے یار۔ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے سائیں۔ اللہ ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ چلو میں بس اتھائیں موقوف چا کرنا، گفتگو لمبی چھیڑ کھڑا۔ اللہ کریم میری حاضری۔ اچھا، اوہا گفتگو ختم چا کروں۔ ہک نیکی اتی جا تے چڑھے، نبی دے ناں تے منگدا، التذکرۃ فی احوال الموتی و امور المغفرۃ۔ اچھا، ہک بندہ کھڑا ہوسی، اوندی ہوسی ہکا نیکی۔ او آکھسی، میݙا کم تاں چلدا نہیں، چلو ایندا ٻیڑا تاں پار تھیندے۔ کیا بات ہے۔ منگی تاں نبی دے ناں تے ہیسی۔ ہن ونڄ کریم رب دی بارگاہ چ، اللہ فرمیسی، او بندے کوں سݙ آ، کیوں ݙتی ہئی؟ اجے سوہݨا، میݙی ہئی ہک نیکی، میں آکھے میݙا کم نہیں چلدا، چلو ہیکوں ݙیواں، منگی تاں نبی دے ناں تے ہیسی۔ کیا بات ہے۔ توجہ ہے۔ اللہ فرمیسی، جے نبی دے ناں دا ایݙا حیا ہے تے وت ݙوہیں کوں پروٹوکول نال جنت اچ۔ کیا بات ہے۔ اللہ دی بارگاہ اچ دعا ہے، اللہ کریم انہاں کلمات دا صدقہ حاجی لال محمد باروی صاحب دی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ وما توفیقی۔ اے ہن حضرت علامہ مولانا قاری طیب عرفان باروی صاحب، بڑے احسن انداز میں بیان فرمیندے پئے ہن۔ بلا تاخیر حضرت علامہ مولانا پروفیسر